الرحمن على العرش استوى نعم بلا ريب ولا شك الله تبارك وتعالى كعرش بلاي كف على جيتان هن دمو ابن خزيمة يرقاقطلنا الله تناقرال رسولم تناقروال صحابوچم تناقروال كسلفوش مكاكل دمو تلك عالم ابن خزيمة عنده هلال كتاب التوحيد ويم دمو يتوحيد كتاب يميلو كتاباچو ላይ 234ኛው ፔጅ ላይ ምን ይላሉ فنحن نؤمن بخبر الله إن الله بنجرنا نامنا جل وعلا أن خالقنا مستوي على عرشه إن فتاري كعرش بلا يكفي على عندهنا نامنا لنا لا نبدل كلام الله يا الله النجر فتسمو عنك أيرم ولا نقول قولا غير الذي قيل لنا لن كتب لن كالرحمن على العرش استوى الله يبلاينو كميلوج ليلا نجران النجرم كما قالت المعطلة الجهمية نعم الراقواتوች የአላህን ባህሪ የማይቀበሉት جهميዎች እንደተናገሩት انه አሉ እነሱ استولى على عرشه ነው የሚባለው አሉ استولى على عرشه እነማ ናቸው ይሄን የሚሉት አሉ جهميዎች ዛሬ ጊዜ ይሄን ይያለ ያለው ማን ነው ዛሬ ጊዜ ይሄን ይያለ ያለው ናም ከኛው መካከል ያሉ እነኚህ አህባሾች ናቸው እኛ አህሉ ሱና ነን የሚሉ እኛ ወደ ሱና የተጠጋነን እኛ ሰለፎችን እንከተላለን የሚሉት ናም እነኚህ አህባሾች ምን ይላሉ ثم استولى مالتنا يعني استوى يميلون جن إمام ابن خزيمة من قالوا نعم كما قالت المعطلة الجهمية إنه استولى على عرشه أي بالم لا استوى بالم مالو جهمية استولى يبالوا قالوا إيه جن ستاتنا قالوا فبدلوا قولا غير الذي قيل لهم لأن كتب على الله استوى كملوا قال ليلان كيروا لأن النسوات كفعل اليهود كما أمروا أن يقولوا حطة فقالوا حنطة لكن ده يهودوች حطة بلو سيبالو الناس ግን حنطة بلو نون بماسقبات كيروا مخالفين لأمر الله جل وعلا يا الله تبارك وتعالى تزاز لما تصارن حسبوا ይሄን አሉ ይሁዶች وكذلك الجهمية እንደዚሁም جهميዎችም ዛሬ አላህን ቃል ለመቀየር استوى ያለውን استولالوት ስለዚህ እኛ እንደ جهميዎች አይደለንም الله የነገረንን እንቀበላለን ጌታችን ከአርሹ በላይ ነው ሙስተዊን على عرشه አሉ ከአርሹ በላይ ከፍ ያለ ነው አሉ ስለዚህ ማስረጃው ግልጽ ነው መንገዱ ግልጽ ነው فمن شاء فليؤمن ومن شاء فليكفر يفلق يمن يفلق دقمو يكاد اندالون الله تبارك وتعالى حق قدانا يمرح